Bonsoir. Dans cette vidéo, on va voir un autre texte de lecture. C'est dans le livre Mes apprentissages en français de la sixième année. Le texte est dans la page 53 et son titre c'est Un drôle de voyage. Et c'est un texte réservé à l'évaluation. Commençons d'abord par une lecture du texte. Un drôle de voyage. Un petit chacal assis sur un tapis vole dans les airs. De temps en temps, le tapis s'élève dans l'air pour éviter une montagne. De temps en temps, elle descend pour ne pas traverser un nuage blanc. Le petit chacal est très content de se promener sur le tapis volant. Jamais il n'a fait un beau Il a fait un aussi beau voyage. Où, en passant au-dessus d'un jardin, elle aperçoit son cousin, le renard, qui mange des fraises. Elle est aussi gourmand que moi, pense le petit chacal. Il doit m'en offrir quelques-unes. Au même moment, le tapis descend et se rapproche de la terre. Le petit chacal, en se penchant un peu, crie: Hé! Renard, ne mange pas toutes les fraises, laisse-moi quelques-unes. Surpris, le renard lève la tête et aperçoit son cousin au-dessus de lui. Mais, au lieu d'offrir des fraises aux voyageurs, il continue de manger. De plus en plus mécontent, le petit chacal se penche tellement qu'il tombe et se retrouve par terre devant son lit, avec une bosse sur le front. Le beau voyage sur le tapis volant n'était qu'un rêve. Un drôle de voyage, يعني سفر غريب أو عجيب فيه واحد شوية ديال أو لا بزاف ديال الإيماجيناسيون ديال الخيال اللي ما يمكنش تكون في الواقع. ألوغ أن بوتي شاكال هو واحد ابن آوى صغير راكب على البساط السحري لو طابي فولون ومسافر في السماء. مرة مرة لو طابي فولون كيتهز الفوق باش يدوز من فوق شي جبل ما يصطدمش بالجبل، ومرة مرة كينزل شوية لتحت باش ما يدوزش في السحاب. لو بوتي شاكال تري كونتون دو سو بروموني سور لو طابي جامي il n'a fait un aussi beau voyage. Le petit chacal كان فرحان بزاف بهذا السفر هذا اللي ما عمرو تخيل شي نهار غادي يديرو. تو تاكو اون باسون او دوسي دان جاردان، واحد الوقيته دايز فوق واحد الجرده، واحد البحيره، واحد الجنان، اي وشاف تماياك واحد من الاقرباء ديالو اللي هو لو غونار اللي كان كياكل لي فخاز. Au même moment, le tapis descend et on a maintenant avec Ibn Awa, le chacal, le petit chacal. Maintenant, le Ibn Awa, il a quelque chose qui est tellement dans le frais au bras, ça a beau le carib dit le Rona, il a pas quelque chose qui est au même moment. Fadik l'a dit, net راح ركب على البساط السحري اللي بغاها كتوقع سور بلاص. البساط السحري قرب من الجرده بزاف وحتى قرب من عند الارض. لو بوتي شاكال تكاشي شويه وكيعيط لصاحبو لو غونار، قال له ايه ما تاكلش هاد الفريز كامل بوحدك، خلي لي شي وحيدات منهم. لو غونار استغرب بزاف، تعلب وهز راسو ولقى فوق راسو ابن اوى. ولكن وخاص هاد اللحظه غريبه جدا، ما تسوقلوش، ما داش فيه، وبقى كياكل من داك لي فخيز. هنا تقلق شويه ابن اوا، وهو زاد تكا شويه، مال عنده شويه كيطلع عليه من داك البساط السحري، وبقى كيميل يميل حتى طاح مسكين، وهو طاح من السرير ديالو وتنفخات له الجبهه، ولات له واحد البقاله في الجبهه ديالو. الوغ لو بو فواياج سور لو طابي فولون نيتي كان غيف. هاد السفر هذا ديالو في هاد لو طابي فولون راه كان غير في الحلم، مسكين كان غير كيحلم، ولكن الطيحه سي فغي طاح من السرير ديالو.
Alors, nous avons quelques questions. Et ici, nous avons 10 questions dans cette évaluation. La première question, c'est cette histoire est-elle réelle? واش هاد القصة هادي حقيقية؟ واش وقعت في الواقع؟ في الحياة الواقعية؟ Est-ce qu'on peut imaginer qu'on peut voyager sur un tapis volant? هادي راه غير قصة خيالية اللي كانت في الكتاب ديال ألف ليلة وليلة. ويمكن يسافر ان غونار ولا ان شاكال فوق لو تابي فولون. Non, ça c'est pas réel et cela ne doit pas être dans la vraie vie. Et dans le jawab diyalna ghadi ykoun, non, ce n'est pas une histoire réelle. Ou bien on peut dire aussi, non, c'est une histoire imaginaire. Alors la réponse de la première question c'est non, c'est une histoire imaginaire. On peut dire aussi, non, ce n'est pas réel, c'est une histoire. La deuxième question dans cette page, c'est dans ce texte, qui voyage? Alors, nous avons dans le début du texte un petit chacal assis sur un tapis vole dans les airs. Alors, qui voyage? C'est le petit chacal qui voyage. La réponse sera, c'est le petit chacal qui voyage. La troisième question, qu'utilise-t-il pour voyager? Il voyage à l'aide de quels moyens? Est-ce qu'il voyage par avion, par voiture, par autocar, par train, par bateau? Il utilise quels moyens? Non, c'est un drôle voyage. Et comme et voilà, il voyage sur un tapis volant. Il utilise un tapis volant pour voyager. Un tapis volant, qui m'a connu le bisat sihri. Quatrième question, quels sont les deux personnages de cette histoire? C'est-à-dire, quels sont les personnages qui partagent les rôles dans cette histoire. Alors, voilà, nous avons le petit chacal et il parle avec qui, ou bien c'est qui l'autre personnage de cette histoire? C'est le renard. Les deux personnages de cette histoire sont le petit chacal et le renard. Quel est le grand défaut du chacal? Question numéro 5. Quel est le grand défaut du chacal? Le chacal. Alors, c'est quoi? On ne peut pas donner ici une réponse exacte. ما يمكنش نعطيو واحد الجواب هنا اللي يكون دقيق 100% واللي يمكن تتفقوا عليه كامل الناس اللي ممكن يجاوبوا على هذا التكست. الوغ هنا غنحاولوا نعطيو واحد الجواب اللي يكون مقبول. داكوغ. الوغ بالنسبه لينا هنا الغلطه اللي دار شنو هي؟ اولا هو انه بقى كيميل بزاف من داك طابي فولون باش يقرب لعند الثعلب ويطلب له لي فريز. مي هنايا كان هو قبل منها قال واحد الكلمه، قال إلي أوسي غورمون كو موا. غورمون هي شي واحد اللي شاريه كيبغي الماكله بزاف، فيه مريض بالشراه. الوغ يمكن يكون هنايا هو هذا لو ديفو ديال، لان الشراه راه بحال الطمع، شي واحد نهيم يعني كرشو غالبه.
هو هذا كرشو غالبا يمكن تسبب له في شي كارثه. داكوغ الوغ اللي وقع هنا مي هو كيقول الي اوسي غورمون كو موا، يعني انا راني شي واحد اللي غورمون، كيفاش هذا بغى يفوتني في هاد المساله هذه يكون هو بلي غورمون كو موا. تري بيان الوغ اون فادير كو لو غران ديفو دو شاكال سي كيلي افيد او بيان سي كيلي فوراس، شريه طماع نهيم. Et alors, la réponse de la cinquième question sera, le grand défaut du chacal, c'est qu'il est avide, ou bien c'est qu'il est vorace, qui m'a dit, natma, chéri, nahim, chi wahed li mkin kershot, tsbblouf chi mousseba. La question 6. Finalement, où ce voyage se passe-t-il? فينالمون يعني في الاخر كاع من هادشي كامل خليونا من هاد لو غونار كيتحدث مع لو شكال وبغى لو فريز ولو طابي فولون طاح وطمع وهادشي هذا. فينالمون الوغ هاد القصه هادي فاش وقعت؟ الوغ كوم اون بو روغاردي دون ا لا فان دو تيكست، روغاردي لا ديرنيير فراز، لو بو فواياج سور لو طابي فولون نيتي كان غيف، يعني هاد القصة هادي راه كانت غير في الحلم ديال ابن اعوى لو شكال. الوغ لو بو فواياج سور لو طابي فولون نيتي كان غيف. فينالمون سيت استوار سو باس دون لو غيف دو بوتي شكال. ما كايناش هاد القصة في الواقع، كاينه في الخيال فقط وفي الحلم ديال ابن اعوى الصغير. Septième question, pourquoi le chacal a-t-il une bosse sur le front? علاش هاد بنو اوا تنفخات له الجبهه؟ علاش عنده بقاله في الجبهه؟ علاش ولات عنده واحد البقاله في الجبهه؟ Regardons ici dans le texte. Le petit chacal se penche tellement qu'il tombe et se retrouve par terre devant son lit avec une bosse sur le front. Alors pourquoi il a une bosse sur le front? Parce qu'il est tombé de son lit. Quand il rêve, il va mille jusqu'à tomber. Il frappe le jambon. Il est tombé de son lit. Alors l'activité suivante, je dis bien. خصني نقرا ونبرونونسي مزيان، نقول هذيك الكلمات وهذيك لي زيكسبرسيون مزيان، نحاول نحاول ما امكن انني يكون عندي واحد النطق للكلمات يكون نطق فرونسي. الوغ بور سولا باش يمكن نوصلو لهاد النيفو هذا يكون عندنا نطق زوين ديال واحد اللغه معينه، هو الاستعمال والتكرار، الاستعمال المتكرر ديال ديك اللغه، ونكونوا حاجه اخرى نكونوا كنسمعوا لديك اللغه، نكون كنتصنت لها. سي بيان عندنا بزاف ديال الوسائل باش يمكن نتصنت لهاد واحد اللغه فرونسي مثلا، اذا غنحاول نبقى نتصنت لبعض المقاطع في فيديوهات سيغ لو نت ولا باستعمال التليفون ديالي اولا في التلفازه بالفرونسي، ونحاول نتصنت مزيان داكشي كل نهار يوميا تو لي جور. ما يمكن شي نديرها واحد المره ونمشي ننساها وقت طويل، الا كانت هادي عندي عاده يوميه انني نجلس ونتصنت للفرنسي، تصنت غنطلق واحد الفيديو اللي فيه واحد القصه، كاينين واحد العدد كبير ديال القصص اللي راهم كاينين في اليوتيوب بالفرنسي، يمكن لكم حتى كاع امازون كان في بدايه الموقع الشهير ديال امازون كان في بدايه الحجر الصحي خرج واحد العدد كبير من لي اوديو، يعني دي ترافاي اللي دارهم واحد دي ترافو بليتو دي ترافو اللي دارهم واحد الناس وقراو فيهم واحد القصص بصوت زوين وواضح
ويمكن لكم تمشيو وتيليشارجيوهم او لا تصنتوا لهم مباشرة في الموقع، وراهم ولاو مجانيين من بداية الحجر الصحي، ما بقاوش بالفلوس على الموقع قلنا ديال امازون. حاجة اخرى، جو دوا ليغ ا لا ميزون دي تكست اي دي زيستوار، بوركوا با دي جورنو بيان دي ريفو اي دي ليفر ميم، ونقراهم بالصوت، ما نبقاش نقرا سيلونسيوزمون، نقراهم وانا كنسمع الصوت ديالي وكنحاول نجودو ونحاول نبرونونسي مزيان. الا كان هذا التكرار هذا، كن على يقين انك غادي ترفع من النيفو ديالك ديال الفرنسيه بواحد الشكل كبير. كتبقى المساله الثالثه، هي نحاول نحفظ شي شويه ديال لي بويم ونبقى نعاودهم ديما ديما مره مره. حاجه اخرى يعني هذا ديال هاني، وليت انا كان ماشي غير كنحاول نهضر بالفرنسي بلا ما نشوف شي كتاب، يعني كنعرض انا حافظه كنعرض، اولا نحاول غير مع راسي في الدار نحاول نبقى انا نحاول نهضر بالفرنسي، علاش لا؟ الا كان واحد الزميل ديالي واحد الصديق ديالي اللي حتى هو عنده نفس الرغبه يحسن الفرنسي ديالو، نحاولوا انا وياه مره مره نتبادلوا كلك فخاز بيناتنا، نديروا ان نيشونج دو كلك فخاز، نديروا ان ديالوغ بوركوا با سي بيان. الوغ لو تيكست اللي عندنا هنايا، جو في لو باراغراف بلوتو اي لي بيتي، جو في لو ليغ. جو دي بيان لي سيلاب، دو بلوس اون بلو ميكونتون Le petit chacal se penche tellement qu'il tombe et se retrouve par terre devant son lit avec une bosse sur le front. Le beau voyage sur le tapis volant n'était qu'un rêve. Maintenant encore, je lis bien les mots. Chacal, nuage, quelques-unes au-dessus, tellement aperçoit. Mécontent. Je lis les phrases. De temps en temps, le tapis s'élève dans l'air pour éviter une montagne. De temps en temps, il descend pour ne pas traverser un nuage blanc. Très bien. La dernière activité sur cette page. هي اون غري دوتو ايفاليواسيون، نحاول انا غير بوحدي في الدار نحاول ندير واحد التقويم لهاد القراءه ديالي وهاد لا كومبريونسيون ديالي. الوغ جي بيان لو لو تيكست، واش انا قريت مزيان هاد التيكست؟ الا كان وي جو في كوشي لا كاز وي، الا كان نو غادي ندير علامه نو بلا حشمه بلا حتى شي حاجه. وهذيك الا درتها معناتها انا شجاع ومعناتها انا اعترفت بالمستوى ديالي اللي عندي وبغيت نحسنه. بوكوا با جي ريبوندي او كيستيون، واش جاوبت على هاد لي كيستيون؟ نو لي كيستيون دو كومبريونسيون. جي بيان لي لي سيلاب لي مو اي لي فراز، اذا عندي ثلاثه ديال الخانات اللي خصني نكوشيهم. الا كنت شفت راسي درت داكشي مزيان كوشي وي، الا كان ماشي مزيان ندير نو، وتكون عندي الشجاعه ديال انني نكتبها باش وقيته اخرى نحاول نغيرها. A très bientôt. إلى عجبكم هذا الفيديو حاولوا تقسموه مع الأصدقاء ديالكم، ديروا جيم وديروا أبونمون. إلى كان شي سؤال كتبوه في لي كومونتير، ولا حتى شي نص بغيتوني نجاوب لكم على لي كيستيون نشرحوا لكم شي شوية كتبوه لي حتى هو في لي كومونتير. Au revoir.